السلام عليكم ورحمة الله وبركاته وانيكو درسلا يوتيوب كايدا ونسينا ودرسلا الشعال عطا وحيان سكوغين هاي اللاوين ومحاو حاسم اكرنا سعوا السبسكرايب تا اوكي هردد بايسو دري ويلكن معنا ويلكن بايسو دري ويلكن بالغولية درسلا ذو كويقاي اني ويلكن ما سكوغناي وطد بالها ودن كيما لوح بقى ديجي جرتي مو ماليني ويل كناس كوين عنو معنا ولا يابا إنير ولا يابا إنير ناس كوين لكن ساس ومي لكن دي بخلال ذلك مودي نعن ودن كي عن لوح كو ديجي جرو مي ويل كا هكو مشغول لشقي ساس كا قوصو معنا تفيدو عن نوح يا فيدو نوح ويان كبر كردوني وليش حمام حاكا لقبصدي بلان داوانو تنكسو دوادا برنامج عصب برنامج كان اه برنامج سو دوادا اصحابته حق مال ميديا ميلك ستا جوكتان كسو دوادا برنامج عصب برنامج كان اه برنامج كيدس اما كاميرا قرصون لا يرادو وحنا اتنشن كودا كو فيرين دونا دليهرد انغو ماركاس ويدين دونا خاسان ويلشا وحاد او غيابيا ان شاء الله ونلا سوخدا برنامج كان برنامج ليسلي او غي ما قف ميل اسك جوغا لو تغيا وح او شكل كا قادا لا ويدينيا ونلا داودوت ان شاء الله السلام عليكم السلام عليكم انا هلتان كاس هرادينيا مفرسين كرا ولا ما تسنتي الحمد لله وركينا انت وحا صباح هذا في الياب لي وجد انا نحسين انا اي قادنيسين ما انت قبوح بو صباح قبدا قار ما شي ما بس كباشال باشال قار وحا صباح نصورو هذيك الساعه اسغود شيكي 60 waantay ana abow gurigeen waxa uga soo baxay maanta saarta guriga u fadhiyay walaalaha calafa ku imaanay suuq lug wax soo qaraac albaabkii waa waay ma fahantay macquul maahane waa bilaa waxa qurxaynay waxa dad ay macquul maahane idigaa saarta shaqada ku dhimay maanta marka waxa u soo baxay wiil ha guursada inaan soo raadsado beer halka waxa ma leeyo qos leey saabe hagan maasha beerta nawda liidada markaas waxaan hadda isdhahay ama bajan iska banaay hadda hadu mid oo madax meel kula jiro kalabaad ku qabso maganti wax day oo sida hadday xiriir waxaas dhana maray aniga diyaar biri haday dhaftay saadan been arooskii aan gala rabaa qarashkii xataa wadhood waxas gadaal iska bixinayaan ka sii dhiibayo waxay igdhan waa haysta maxay igi leedin marka gabadha walaashiina waanahay guur xalaalan doonaya halkaas ayaan u soo maray maganti qarashkii ana wata waxay ahayd qarashkii ana wata dadu wadaa aad wax ugu darsanaysid midid kara ma qofka nolosha wadaagi leeyeen baa tahay laakiin waxay igana hadana wata waxa markay leedihiin adu waa wax walba soo dhawaynayna walaashana ha gabadha Soomaalida waa tan muuqata sax waxa wadii ka gudbay baynta oo Soomaalida muuqatay walaabo ma intaan ana gabadha soo baxan maray soo xidhan halka intaan u soo maro calafkayga baan doonayaa ayaan been ka sheegi lahaa anigu run wiil run ah oo Soomaaliyeed oo waxaan ku dhahay hadda wax barasho dhigto aan wax barasho dhigtay muqta waa wada shaqaysano iskarib istaagna doonaya ma garatay soo ina mustina ma hayna qof ku hada shiino isbara waxa muhiim ma ahan guurka jacaylkana kaliisa waxa way guurka ka dib waay ma hanta marka aniga hadda wax iinana malihi hadda wax ku qariyana sano maana ii ficnaa mustaqbalka raadinay maxaa marka soo dhaweynina la hadal ay ugu soo koobinaya diyaar aan ku baxaa marka يا كبدا يا سي غور باهان غور يا ديار وان اصلا ما عرفش لما كان سيارته هل انا نمبر ما وسخت هذا نمبر بر رغوي لا سحرير لهاين انا بري انت حنوستي او واشا نمبره اي فيسبوك حس نوا كحناقا صح حدا انا ربنا حريرنا غورينا كسو تسا بري ادو ريركن غورينا ايمان ولا سكن ميرنا بس ولا سكن درا انت شيك الله
ويلا حس كارل لذيق وسجالا لا وسجالا سنوس كتير وحان رباينا مستر قاعد تيت كده من بيرات كده من حاجة ما فدي على واركي حاجة بيرت نبضه ده ويل كي يه ويدي مستر كسوي ساتا يلا يا دكتور كي واس لا جابني أنا صح إيش كل هذا هذا لا جابني بس أنا وانا مستر وانا صح سفيع عمرك اللي هي بعيدة إيه هيسين بعيدين كديارة كله إذا كنت حتى حلقة وانا وصل بحلنا ما في إسفنتين ولا شو ده ها تعالي واحد وصل بحل لكن قولوا مين وصل بحل ما هو مرة ياو أنت اللي علي جنون أنا ركب على غالي لكن يحس isoo noqdo yar oo soo kaleeyo annagu noo yaa parno wax shaaha noo soo laaba idin gurbi ka shaqeeyaa saaxib ka fikir u galee Soomaali aad isla fahmi qasixay kumaade sax iskaaban sax ee wala ma tahay isoo number nan ma isticmaali barka محمد هو أمره رأني إلا هذا نمبر يوتسو حاس استعمال خد دم استعمال أنا. ويبيا ويبيا ويبيا. كمبيوتر كسر وحاول شرط يحس كسر بيشتوح برشل مو يعني. ما بلن ميستي. ها ما بل مرة قبل يجي رأني ما بل أني خلاص هذا ولا بحي أنا بس أشوف. ولكن ما بين محمد. بري أجيني أقول عادي شو كم ما بل أنا أقول ده بكاس ما أدري ما وياه. صح. تدقيسته. نقدر ناخد عليها. تنكي سوا بتشارو ما تنسي نفهمته. برامج كاميرا القصونة على طول. نبض دوري ويا بطاي. وقرته. عشان برامج اسمين الس. برامج واتيك يسامات. يرشي رأسن. هذا ما تنتهي. وعانو. محمد الله. أبدنا. هذا ما تنتهي. قبل. تاي ووين كوتك ووين كا أضيع شا. سوني رتسان مكوكوان ويقرسون قريد برانج ميا برانج ميا كسو برانج تنكي سوما جبو أقوال ميديا كسا أنا أفكر دعوان كرتم هلقم إن شاء الله تنكي سوما ولا لبنك رالي مفرسن كرا سافر كرا سلام ميلين ونكسن باتين دي سلام عليكم رتس سلام أوكي كون بالغا يا باني كون واسك عالي والله حانك دولاي مقررنا يا مفانتي
أنا هلك المرة أنا قلبت هدف بانو صوب حي قبر سوماليات نوا أنا هاي دورنا ولا هو تشوجا سان جورج وتشوج وتشوج الله جورج على فكوه ما أنا يا نجب حواي ما هو ما أنت هلك البرت أنا بدأ وحان أو إني بروحي تهاي اللي جورسه من جورسه أنا كأصل مرة ما فهمت إذا كنا سان فيلم يلا دنا رأسك قبل أبتهين ما كحرشيني يا دينا أنا جورج أنا كل جي أكون نقل أكاس هاستراي كلي هاي حكاكم بيه يلي شامبوكول نقف كاسي هي هو يدينا ملاحا كون كروغا قطري كلام غيرانسا بابا كوني شامبوكول تيرو بقادي كلام مالي هاتي